ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار جو چوڻ آهي ته زراعت ۽ تعميرات تي ڪا به ٽيڪس نه لڳندي، اهڙي پاليسي جوڙڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، جنهن سان مهانگائي گهٽجي، I M F سان جيڪو معاهدو ٿيو اهو ايوان جي سامهون رکيو ويندو. قومي اسيمبلي جي اجلاس ۾ ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار عالمي مالياتي اداري سان ٿيل معاهدي جا دستاويز پيش ڪيا ۽ چيو ته هو بجيٽ اجلاس ۾ ڪيل واعدي موجب I M F سان لاڳاپيل دستاويز پارليامينٽ آڏو پيش ڪري رهيو آهي ته جيئن ميمبرن کي ان بابت آگاهي ملي سگهي. I M F معاهدي جا تفصيل پيش ڪرڻ جو مقصد شفافيت برقرار رکڻ آهي. وفاقي وزير چيو ته گذريل حڪومت پاران I M F جي شرطن تي عمل نه ڪرڻ سبب ڏکيائيون پيش آيون، ملڪ کي معاشي بحران مان ڪڍڻ لئه ڏينهن رات محنت ڪئي. I M F جي سخت شرطن جي خبرن ۾ ڪا به صداقت ناهي، زراعت ۽ ريئل اسٽيٽ تي هڪ رپئي جو به بار نه وڌو ويندو، ڪوشش آهي ته ملڪ کي معاشي طور مستحڪم ڪيو وڃي. پاڪستان بيچ مين سسپينڊ پروگرام هوا، ڪجهه اپني ساورن ڪمٽمينٽ جو هي پڇلي حڪومت ني اس ڪو انڊو ڪر ديا، نا ڪجهه ڪي ٿي اس ڪو ريورس ڪر ديا، تو ڪريڊيبلٽي پاڪستان ڪا بهت بڙا گيپ آيا، جس ڪي وجه سي همين بهت يه مشڪل فيز نائنٿ ريويو همارا چلا اور مجهي ياد هي ڪي اڪٽوبر مڊل مين 2022 مين جب مين اينول ميٽنگز اٽينڊ ڪي تو مين اس کو انوائٽ ڪيا ڪي جي آپ فرسٽ ويڪ آف نومبر مين آئين اور مهرباني ڪر ڪي آپ ريويو شروع ڪرين ڪيونڪه هماري هر چيز ان آرڊر ٿي ليڪن ان ڪي آتي آتي 3 مهيني لگ گئي هڪ بڙي لمبي اسٽوري هي جي 31 جنوري ڪو وو تشريف لائي 9 فروري ڪو ٽيڪنيڪل ريويو ختم هو گيا تو هم ني ڪوشش ڪي ڪي وو جو 1.4 بلين ليپس هوني جا رها هي وو نه هو هم ڪسي طريقي ڪي ساٿ ايسا ڪو ارينجمينٽ ڪر لين ڪي همين نوين ريويو ڪا جو 1.1 تو وو مل جائي ليڪن وو ايڪ نئي پروگرام ڪي تحت مل جائي جس مين وو بيلنس ڀي آ جائي اور هم اور ڪام ڪر ڪي اپني جو فيوچر روڊ ميپ هي اس ڪي تحت همين وو رقم ڀي ملي. ناڻي واري وفاقي وزير چيو ته جڏهن سندن حڪومت آئي ته ملڪ ۾ 14 ارب ڊالر جا ذخيرا موجود هئا، گذريل حڪومت جي غلط پاليسين سبب ملڪ جي معيشت کي نقصان پهتو ۽ موجوده حڪومت کي سخت ڏکيائين کي منهن ڏيڻو پيو. مين ني ڪوشش ڪي ڪي وو اس ڪا سائيز جو هي ڍائي بلين ڪي بجائي ساڍي تين هو جائي ليڪن ايونچولي وو 3 بلين پي همارا آپس مين انڊرسٽينڊنگ هو گئي I M F K ساٿ. اور 3 بلين ڪي ساٿ ان ڪا خيال ٿا ڪي 12 مهيني ڪا سي 12 سي 15 مهيني ڪا هو ليڪن هم ني صرف 9 مهيني ڪا رکا اس دوران همين الحمدلله بٽوين 30 جون اور 12 جولائي همين يو اي اي آپ ڪو ياد هوگا ڪي سيونٿ ايٽ ريويو پر انهون ني ڪمٽمينٽ ڪي ٿي هم بائي ليٽرل سپورٽ ڪرين گي 1 بلين ڊالر ڪي اور پھر سعودي عربيه ني 2 بلين ڊالر ڪي ٿي ليڪن وو مٽيريلائز نهين هوئي ٿي. اسحاق ڊار وڌيڪ چيو ته پرڏيهي مٽا سٽا واري ناڻي جا ذخيرا وڌائڻ لئه ڪيترائي قدم کنيا ويا آهن، معاهدي جا 11 ۽ 12 جائزا هوندا آهن، اسان جي ڀرپور ڪوشش آهي ته I M F معاهدي جو نائون جائزو ورتو وڃي، جيڪو گذريل حڪومت جي ڪوتاهين سبب ملتوي ڪيو ويو هو. نوين ريويو ۾ به انهون ني ان ڪو يه ڪمٽمينٽ ڪي ڦر هم ني فالو اپ ڪيا، پرائم منسٽر صاحب ني خود به فالو اپ ڪيا، مين ني به فالو اپ ڪيا الحمدلله اور همين وو دونون پيمينٽس موصول هو گئي اسٽيٽ بينڪ ۾. ميري حتي الامڪان ڪوشش هي ڪي آگي به هم اسي راستي پي چلين جتني به هماري پاس دن هين جب تڪ نگران حڪومت نهين آتي. اور هم اس ڪو ايڪ اسي ليول يا اس سي بهتر ليول ڪي اوپر پاڪستان ڪي ريزروز ڪو ڇوڙين تاڪه ايڪ تو يه هو جائي ڪي جس ليول ڪي اوپر يه حڪومت جو اس وقت الائيز ڪي ايڪ مخلوط حڪومت آئي ٿي اس ني هر پيمنٽ ڪي باوجود ڀي ريزروز اسي جگه پي ڇوڙي اور اس ڪي قريب ڇوڙي. دوسرا يه ايڪ هماري ليي ايڪ جو انٽرنيشنل جو پرسيپشن هي آپ ني ديکها ڪي فچ ڪا ايڪ اداره هي اور وو 3 دنيا ڪي ريٽنگ ايجنسي مين ايڪ ريٽنگ ايجنسي هي.